سلام سنگتاں، منی نام الک ء۔ مرچی ما شمارا وتی استاد ء پیش داراں، واجہ ظفر صاحب۔ بیا واجہ۔ واجہ، تو اتکے مئے دیوان ء ساڑی بیتے، تئی ما باز باز منت ء گراں۔ تو منا واجہ اے گوشت کنے کہ تئی استاد کئے بیتا و ترا کیا اے پڑا سوج داتا و کئی نیم چتو اتکا؟ منی استاد واجہ اے مندی بیتا، من چہ ہمائی ء چہ بازیں چیزے سکتا گوں اے پڑا اتکگاں۔ من چہ ہمائی ء کرا سکتا۔ تو منا اے گوشت کنے کہ من تئی فلم باز رند چارتا، جی۔ فلم من توکا اول فلم ما ہمبل بیتا، ما چارتا و دومی بزنس ڈیل ما چارتا، تئی ایکٹنگ منا سک دوست بنت۔ تو اے منا گوشت کنے کہ تو اے ایکٹنگ کئی کرا سکتگا، تئی استاد کئی بیتا ایکٹنگ ء؟ ایکٹنگ چونایا ما چہ امجد کریم ء چہ باز باز متاثر بیتگاں، ما ہمائی کرا چہ سکتگاں۔ بلے چونکہ مئے مستریں واجہ ڈائریکٹر صاحب بیتا، آئی ء مارا باز مدد کتگ۔ جی۔ تو منا اے گوشت کنے کہ تو منا گوشت کہ من ہرچی سکتا اے مندی کرا، یعنی کہ احسان ناصر ء گا، گڑا تو منا اے گوشت کنے کہ احسان ناصر ء چہ کئی کرا سکتا اے چیز؟ احسان واجہ جیو، من اے منی جست کت، آئی ء منا ہمے جواب دات کہ ما سکتا بابا ء کرا۔ اے گڑا بابا کئے؟ یار، اے بابا ء من نزاناں اے کئے، ببخش کہ آئی بس من ہمے چو بابا ء کرا سکتا۔ تو وت نزانی ئے۔ بس۔ منت وار انت واجہ صاحب، تو مارا دیوان ء دات، تو مارا شرف بخشات۔ منت۔